السلام علیکم دوستو، میں ہاں تہاݙا ہوسٹ، تہاݙا دوست سرفراز تیمور، اینڈ welcome کرینداں تہاکوں سرفراز پروڈکشن وچ۔ دوستو، اڄ میں کیوں نہ تہاݙے نال ویڈیو شیئر کیتی ونڄے کہ تہاکوں میݙی سرائیکی زبان پسند آندی ہے نہیں، کیونکہ تہاکوں پتہ ہے میں سرائیکی ہاں تے میں ایں ٹائم ڈیوٹی تے آویں۔ میں کہیا کیوں نہ دوستاں نال تھوڑی بہت ڳالھ بات کیتی ونڄے کہ تہاکوں سرائیکی زبان پسند ہے تاں میں سرائیکی زبان وچ ویڈیو بݨاواں یا نہ بݨاواں، ٹھیک ہے۔ تو دوستو، ایں ٹائم میں ڈیفنس دے ایریے چ ہاں۔ امید ہے اے ویڈیو تہاکوں پسند آسی۔ ویڈیو پسند آوے تو ویڈیو کوں لائک کرو، شیئر کرو، دعاواں وچ یاد رکھے۔ فی امان اللہ۔